Bonjour et soyez les bienvenus dans une nouvelle leçon, page 21. Je lis puis je réponds. Il était une fois un homme et une femme qui vivaient avec leurs enfants, avec leurs deux enfants, un garçon et une fille, dans une tente au milieu du désert. Ils mangeaient rarement à leur faim. Le petit garçon qui commençait à découvrir les lieux s'ennuyait beaucoup. Il voulait vraiment aider ses parents. يعني كان ياما كان في قديم الزمان رجل وزوجته يعيشان رفقة ولديهما الطفل والفتاة في خيمة وسط الصحراء وكانوا نادرا ما يأكلون. الطفل يعني قلق كثيرا من الوضع وأراد اكتشاف بعض المناطق لكنه كان يغضب دائما. Il voulait vraiment aider ses parents. يريد فعلا ولا حقيقة أن يساعد والديه. نشوفوا القائمة تاع الأفعال اللي مقترحين نشوفوهم كيفاش يتصرفوا في l'imparfait. عندنا les verbes en G ou les verbes en Y, les verbes en C. Alors بالنسبة les verbes en G اللي تخلص بالجي مع je, tu, il ou elle du singulier, il ou elle du pluriel. قبل ما نضيف النهايات تاع l'imparfait لازم عليا نزيد حرف ال باش ما نقراهاش مونغي. alors هنا ندير لكم تحت القاعده مع je, tu, il ou elle du singulier, il ou elle du pluriel مع les verbes en G. واش ندير؟ رايحه نحذف er مع هادو الضمائر نضيف les terminaisons اللي هما AIS, AIS, AIT, AIENT ولكن قبل ما نضيف هادو النهايات نزيد حرف ال حتى لا تقرأ مونغي. alors نتحصلوا على je EAIS, tu EAIS, il ou elle EAIT مع il ou elle du pluriel EAIENT. هادو بالنسبة للأفعال اللي تنتهي بالجي. نروحوا لي فيرب سونويي هادو عادي نحذف ER ونحط لي تيرمينيزون نورمال. هنا s'ennuyer c'est un verbe pronominal. Il commence par le pronom réfléchi اللي هو ce. donc هذا تاني رايح يتصرف. je m'ennuyais AIS, tu t'ennuyais AIS, il ou elle s'ennuyait AIT, nous nous ennuyions IONS, vous vous ennuyez IEZ, il ou elle du pluriel s'ennuyait AIENT. بالنسبة للأفعال اللي يخلصوا بالسي هنا نفس الشيء حرف السي باش ما نقراهش ك واش ندير لا سي دي نحط لا سي دي مع من نحط لا سي دي مع نفس الضمائر اللي حطينا معاهم الاو في الجي مع جو مع tu مع il ou elle du singulier il ou elle du pluriel. كيما هنا commencer مع je نحط لا سي دي AIS, tu commençais la CD AES, il ou elle commençait la CD AIT. مع nous ou vous ما نحط والو لأن عندنا حرف الإي بعد السي فهو يقرأ S. nous commencions, vous commenciez ومن بعد il ou elle du pluriel commençait نحط la CD AIENT. Activité 1. Écris les verbes à l'imparfait de l'indicatif. هنا قال لك اكتب الافعال في l'imparfait. قبل ما نبدا نحط لا تيرمينيزون لازم نشوف الفعل هذاك اسكو يبدا يخلص بالجي ولا يخلص بالسي باش ناخذ احتياطاتي. مع الجي قبل ما نحط لا تيرمينيزون نزيد الاو. مع السي لي فيرب اون سي قبل ما نحط لا تيرمينيزون نبدا بلا سي دي. alors le cheval du roi s'est lancé dans la forêt. هنا s'est lancé خلصت بالسي. donc le cheval رايح نعوضو بإل
نصرفها à la troisième personne du singulier. نحط la CD, la terminaison AIT. Deuxième phrase, le bûcheron exigeait sa cognée de fer. Alors exiger هنا خلاص بالجي قبل ما نحط le bûcheron نعوضها بإل قبل ما نحط AIT لازمني نحط حرف ال EAIT. L'effet annoncé de bonnes nouvelles annoncé كيف خلاص بالسي نحط la CD l'effet راهي pluriel نحط AIENT. nous nettoyer هنا normal سهلة نحذف ER فقط ونحط مع nous IONS. La chambre de la princesse. Le vieux à barbe blanche demanda au bûcheron pourquoi criez-vous. هنا crier كيف راح نحذف ER ونحط IEZ. نشوفوا التمرين الثاني. réécrit en commençant par autrefois يعني أعد كتابة الجمل التالية مبتدئا بكلمة autrefois. autrefois هذه راهي تدل على الماضي دونك معناها الفعل رايح يتصرف إلى l'imparfait. مع autrefois il était une fois il y a bien longtemps dans les années anciennes dans le beau vieux temps etc. هادو كامل les formules d'ouverture اللي شفناهم في لو كونت الجمل الاستفتاحيه تاع القصه دائما البدايه تكون لي فيرب يكونوا في لامبارفي دونك لي فيرب راح نحطوهم في لامبارفي وناخذ بالي مليح من النهايه تاع لو فيرب. alors la naissance d'un prince égaye le royaume. هنا عندنا لو فيرب راهو مصرف في لو بريزون راح نحطو في لامبارفي. نرجع لانفينيتيف هي ايغاي نحذف اي او ونحط ايغريك ا اي تي. لا نيسونس دان برانس ايغاي لو رويوم. هنا جايه من جي يعني لا جوا يفرح ميلاد الامير يفرح المملكه. Deuxième phrase, les sorcières se déplacent. Déplace هو le verbe déplacer. Donc يخلص بالسي رايح نحط له لا سي دي. مع les sorcières pluriel نحط سي دي AIENT. Dernière phrase, les enfants du bûcheron mangent. Alors mange هنا le verbe في l'infinitif manger يخلص بالجي. ناخذ بالي عندنا هنا les enfants pluriel درك نحط ال E قبل ما نحط لا terminaison تاع لو pluriel اللي هي AIENT. Dernière phrase, les villageois dénonçaient. dénonce l'infinitif هو dénoncer. إذا يخلص بالسي راح نحط لا سي دي في الجمع. هنا les villageois le verbe se conjugue au pluriel. dénoncer c'est dit AIENT l'injustice du roi. Troisième activité, complète les phrases avec un des verbes suivants. emploie l'imparfait de l'indicatif. هنا اقترح لنا مجموعة أفعال ولكنها غير مصرفة هي في l'infinitif. أنا رايحة نصرفها في l'imparfait بعد ما نخير المكان المناسب. alors عندنا nous notre secret à notre roi يعني نعلن سرنا لملكنا. هنا بالنسبة للفعل المناسب هو confier. confier يخلص IER مع nous راح نحذف ER نحط IONS. nous confions notre secret à notre roi. Deuxième phrase, tu lentement mais sûrement dans la forêt dense. أنت ببطء وبكل تأكيد في الغابة الواسعة. هنا راح نحطوا le verbe avancer يتقدم مع tu avancer نحط AIS وما ننساش لا سي دي لأن الفعل يخلص بالسي. les élèves très forts quand ils dans la cour. الأطفال بصوت مرتفع عندما في الساحة. هنا les élèves le verbe crier يصرخون. crier نحي ER نحط AIENT. ils يلعب عندما يلعبون في الساحة. jouer
رايحة نحطها سهلة نحذف ER نحط AIENT. Sarah et Sabrina lorsqu'elles étaient privées de connexion à Internet. هنا رايحة نحط s'ennuyer. Sarah et Sabrina, le verbe s'ennuyer, نحذف ER ونحط AIENT. سونيا وسابرينا يغضبوا كثيرا عندما يعني لا كونيكسيون تكون ضعيفة ولا تقل. مهدي اي موا. هنايا مهدي اي موا رايحين نغومبلاسيوها مع نو. مع نو بقى لنا الفعل الاخير انكوراجي. رايحه نحذف الفعل يخلص بالجي نحذف ER ونحط IONS. هنا ما نضيفوش الاو لان مع نو كاين جي وراها الاي تقرا نورمال. nous encouragions notre équipe. انا وصديقي مهدي نشجع فريقنا. نروحوا لاكتيفيتي 4 كومبليت لو تابلو. اكمل الجدول. عندنا هنا لي فيرب على الانفينيتيف حط لنا لي سوجي رايحين نصرفوا هذو لي فيرب في لامبارفي. عندنا بالونسي تبدا تخلص بالسي. اذا علامه لا سي دي ما ننساوهاش. مع إيل دو سينغولير نحط لا سي دي اي تي. مونجي يخلص بالجي دونك رايحه نحط الاو بيسك عندنا هنا ال دو بلوريال نحط الاو AIENT. كولوريي هنا نحذف ER عادي نحذف ER. مع نو نحط IONS. بيي تخلص باليي عادي نحذف ER ونحط IEZ مع فو. اوبليي نحذف هنا اوبليي راح نحذف ER نحذف ER وندوبلي لو اي ومن بعد ONS هنا باش نفرقوها مع نو زوبليون تاع لو بريزون. لو كان ما نزيدش الاي تعود في البريزون نو زوبليون. مي هنايا في لامبارفي نو زوبليون زوج اي. الوغ نعاود لا كونجوغيزون. il balançait ses dit il du pluriel mangeait EAIENT puisque le verbe يخلص manger. colorier j'efface ER مع nous colorions. payer j'efface le ER تعود payer IEZ vous payez IEZ. oublier nous oublions نحطوا دو نحطوا الاي والاو والاز. بون هذه سي لا تيرمينيزون تاع لامبارفي هنا ما فيهاش اشكال. راح نحذف ER ونحط IONS. فقط بعض التلاميذ يقول لك لماذا 2 اي. حنا قرينا 2 اي في لي فيرب اللي يخلصوا بالياء IER كما مثلا كريي. هنا عادي نحذف ER ومباشرة نزيد لا تيرمينيزون تاع لامبارفي اللي هي IONS. nous oublions. Merci de m'avoir écouté. À la prochaine.